ایویں ساݙی وستی دا کوئی جوان ساݙی مسیت دے سامݨے گزرے، چنڳی گاݙی تے ہووے، چنڳے کپڑے پاتی ودا ہووے، اساں ایویں ٻیٹھے ہوں، ݙیکھ حرام دی مݙی ہے۔ کوئی تیݙے کنے کہیں پچھے؟ ایویں۔ اے میکوں ݙسو، گاݙی والے دا نقصان ہے یا میݙا؟ او جیڑھا سوچی پیا ہوندا ہے نا۔ جے اگر اے سوچے، ماشاءاللہ، سبحان اللہ، اے یار ساݙی وستی دا جوان ہے، ݙیکھ اللہ ایندے اتے کتنا راضی ہے، یار اللہ ایکوں ݙوڑا ݙیوے۔ اللہ آہدے اوکوں ݙوڑا تے جݙاں ݙیساں ݙیساں، پہلے میں اللہ تیکوں ݙوڑا عطا۔ نہ سئیں، اے سارا کم ہے۔ بے قاعدے کیا؟ مولوی تھی کے پتہ کیݙو بݨی جائے۔ کپڑے جیلے ݙیکھو کاٹن دے پاتی ودا۔ مرن اللہ بھاویں۔ 10,000 تنخواہ نے، ٹھنڈے روز گوشت۔ میں ہک بندے کولوں سݨیا، مولوی شودے چنڳا پاون تاں ہی نہیں بچدے، جے سادہ پاون تاں ہی نہیں۔